تفضل، اللي عنده سؤال أو مقترح أو رأي يتفضل. تفضل. بالنسبة للمجالس الجمعوية المحلية والإقليمية لو تغطية على مجلس الاستهجار، قد يتم وقت المجالس هذية تتعين الناس اللي تشتغل فيها؟ إسكو باش نوصلوا نعملوها بيزون قبل ما يتصادق على مشروع المجلس الأعلى تغيمات المجلس الشعب؟ دونك تاخذ وقت نورمالمون باش نبدلوا برشا مجالس برشا سسخا، دونك كوني كان نتاعو أمريكا والكل سسخا برشا. Donc, est-ce que c'est possible pour moi personnellement, peu importe l'affiliation, du moment où le conseil est une de tout le monde qui est en je suis un إذا كان تحبوها في أسرع وقت مش نجم نجاوب ولا نجمل الأسئلة؟ نجمل الأسئلة؟ وين؟ تفضل. وين بدك؟ أنا صراحة أنا استغربت في تركيا، لو شافوا لها صراحة وقت يشوفوا الفصل عدد سبعة، أنا استغربت عدد عضوي من قضية العمال أكثر تمثيل، عضوي من ويمكن رئيس المجلس أن يدعو عند الحاجة كل شخص يرى فائدة الحضور. Donc s'il a besoin de représentants de ces types-là, le conseil pourrait très bien consulter les personnes qui jugent adéquates. Et ce n'est pas forcément toujours les mêmes personnes. Là, personnellement, je reste sur ma faim parce que je me dis, c'est des places perdues qui auraient pu être récupérées par les associations qui sont représentatives. Et par ailleurs, je trouve tout à fait normal que les représentants du peuple, des Tunisiens de l'étranger, siègent d'office dans cette institution parce qu'il émane de la volonté populaire, tout simplement. Ça, d'un point de vue. Par ailleurs, suite à l'explication de madame, je peux dire que moi, j'adhère plus pour la notion de conseil national parce qu'en fait, si on aborde le concept de conseil supérieur, ça veut dire que le représentant, lui, il devient juste le représentant de toutes les autres associations. Et franchement, il devient, je veux dire, la personne qui représente, en fait, il n'est plus maître de lui-même. Tout simplement, si. Parce qu'en fait, au fond de compte, on l'a élu, il représente une association, etc., il va transmettre ce point de vue. Puis après, si on dit que c'est un conseil supérieur, donc c'est l'émanation d'un consensus, sous-consensus, etc., au fin de compte, il devient le porte-parole. On va. Bon, vous pouvez répondre à ces trois questions. Donc les conseils locaux, pourquoi les représentants des syndicats et pourquoi supérieur, le national, etc. نبدا نشوف Il y a un problème par rapport à la première question. Jusqu'à maintenant, tout ce qui est régional n'est pas encore décidé. Donc, jusqu'à maintenant, on n'a rien décidé d'officiel pour les structures régionales. Donc, il se peut qu'il y aura des structures régionales, il se peut qu'elles seront purement consultatives et purement laisser à l'association qui représente les Tunisiens de l'étranger de cette région-là. Jusqu'à maintenant, c'est vrai que l'AMIA, elle a proposé ça, mais jusqu'à maintenant, on n'a rien de décidé. Le reste, on le sait. Ok. Elle a la quête du temps. Le temps n'a rien changé, il n'est pas plus haut ou plus bas. J'ai peur que dans le majlis chaf, la discussion sur la tasmia prend du temps. جا معناتها نعرفوهم في كل شيء ياخذ وقت. بالفوت شوف كل شيء النقاش ياخذ وقت. نجم نجاوب. شوف هو في مجلس نواب الشعب ثم انت في سؤالك ثم حاجتين باش نجاوبك عليهم الاثنين اون بليس.
بالنسبة للتسمية لو فات ان يتسمى اعلى او وطني ما يغير حتى شيء. احنا في مجلس النواب جرات العادة انه كي يبدا ثم رايين مختلفين نمشوا للتصويت، والتصويت هو سيد نفسه هو اللي يحسم الموقف. دونك لكن ما يغير شيء. الحاجة الوحيدة اللي تغيرها بالنسبة لي انا ماذا بيا اكبر عدد ممكن من الجمعيات يحس روحه انه يمثلوا الشيء الشخص اللي مادام بالنسبه كي يقول انت يولي هو يخضع للاوامر، لا هو عنده الرول نتاعو يعمل فيه سواء كان اعلى والا سواء وطني. لكن كي يكون اعلى ويكون عنده ديستريكتور يحكي انا ديما نقول إليا دون دو تيت بلوس كو دون اون تيت. دونك اذا كان هو يكون تحت منه 50 جمعيه وال 50 جمعيه كل وحده تعطيها رايها، مش يكون عنده افكار اكثر اثراء، مش يكون حد شيء اخر. لكن النقطة الثانية نحب نرجعها، مجلس نواب الشعب مش أنا مش ندافع عليه، لكن ثم نقطة فرصة بما أني لهنا باش نوضحها. للأسف ثم شيطنة كبيرة لمجلس نواب الشعب ولأعضاء مجلس نواب الشعب. مجلس نواب الشعب وقت اللي يراوه الناس مهوشي في كل حاجة يتعطل، علاش؟ لأنه احنا في مرحلة حبينا ولا كرهنا لازمنا نلقاو كونسنسوس. ماذا بينا نمشيو أو ماكسيموم أن الناس تكون راضية، ورضاء الناس راهو غاية لا تدرك. لكن احنا لو كان نحبوا نطبقوا معناها نظامك الاغلبيه واحنا زوز احزاب، معناها احنا مسمينا متعايشين متحالفين كما يحبوا، حتى نمروا القوانين الكل من غير ما نعطلوا حتى شيء، والاغلبيه يبقى ما عندهاش راي. لكن اذا كان ثم تعطل في مجلس نواب الشعب لانه نحبوا ديما الاقليه هذيك الغفلات معناها رايها ويكون رايها مسموع ووصل لاقصى معناها لاقصى حاجه ممكن. الحاجه الاخرى ثم وراء الخدمة اللي تراها أنت يمكن لابلينيير، خاطر يظهر لكم كان لابلينيير، ثم ليجان تخدم وثم معناها جلسة استماع تقعد، هذه كلمة تتراجع. خلي ديما تشوف أنه مشروع القانون يظهر أنه بقى شهر ولا شهر ونص في مجلس نواب الشعب، لكن بقى مش بقى كيكة، ثم ليجان ساعات تخدم عليه ب 18 ساعة في النهار. وشكرا. نقابة. النقابه بالنسبه للنقابات احنا اتفقنا انه ديما هذا في اطار كونسنسوس، اطار ديما لو كان نجيبوا شنو نشتغلوا في احزاب كبيره في الطاوله هذه نفضوا الموضوع ونروحوا بمشروع جاهز ونقولوا لهم صادقوا عليه وينتهي الموضوع. عندنا في الطاوله هنا الاغلبيه نتاع الاصوات نحن حاولين قاعدين نخدموا بالاجماع تقريبا في لجنه التنسيق بالخارج بالذات، يعني قل أن نوصل للتصويت. يعني في الغالب ديما قراراتنا تخرج بدون تصويت، الناس كل موافق عليها والأمور ماشية. دونك في هذا الإطار كنا في ثلاثة نزلنا المنظمة واحدة من كل المنظمة هذية. هو فهم شوية لوجيك، لأني شرحت قبيلي لوجيك بتاع وجود النقابات هذية هو يسهلوا يسهلونا أن نفهم الإشكاليات المطروحة. لما يكون حاضر ممثل على الاتيكا باش يعطيك وين المشكلة اللي لازم تطرح في شركة باش تجيك كنت تخدم انت. لما يكون وجود ممثل تاع اتحاد الفلاحين باش يعطيك زاد وين المشكلة في نفس الجلسة تجمع يطرح الاشكال ويتطرح الحل، والا يطرح الاشكال مقابل النقابة والنقابة تتعهد بان تحله في نفس الجلسة. دونك فما عنصر تاع لوجيك في الجانب ذا. النقطة الأخرى أنه الشخص اللي باش يكون عضو في مجلس التنسيق بالخارج باش يكون عبارة على بورت بارول فقط، هذه جزء منه صحيح. ماهوش باش يكون بورت بارول نتاع الهيكلة المحلية الجمعيتية لهنا، على الأقل باش يكون بورت بارول تاع الجمعية نتاعو، لأن الجمعية تاعو تجي من ناحية أي لحظة. معناتها لأنه أنت باش تعطي نوت لشكون مش للشخص. ينجم يكون الشخص إكسيلون، الجمعية نتاعو نيل. ونجم تكون جمعيه اكسيلون عندها نشاط خارق العاده ما تنجمش تاخذ عليها واحده اخرى، ولكن الرئيس نتاعها ما نجمش يكون عضو فاعل في المجلس. ما تنجمش تختار، لا نحن نجم نختار الشخص اللي مترشح الجمعيه. اذا اخترنا الجمعيه دونك اوتوماتيكمون باش ناخذوا السيد ولا السيده اللي الجمعيه نتاعها مرشحته ولا مرشحتها بدون ما نقاش. في نفس الوقت هو باش يكون بطبيعه الحال باعتباره يمثل الجمعيه باش مش باش يعطي رأي الخاص، باش يعطي رأي جمعيته. هذايا ما نجموش نبعدوا عليه، لأنه هذايا ماهوش المطلوب، ماهوش نائب منتخب باش يعبر على فكرته كما نحن النواب. تنجم تشوف عدد كبير من النواب يصوتوا خارج إرادة الكتلة نتاعهم. يعني تلقى مثلا في كل كتلة يقول شكون أكثر واحد يصوت ضد الكتلة نتاعو، ولا مخالف الكتلة نتاعو، موجود.
حتى قانون لا يمنع. كيف كيف ما فهمش قانون مش يمنع الشخص أنه يعطي رأي ضد رأي جمعيته، ولكن السانكسيون الوحيدة أنه الجمعية بتاعه تسحب منه الثقة ويولي إشكال ببساطة تسحب منه الثقة وتغير للأسف. إذا كان هي أعطيتها للرئيس تغير من العام، إذا هي أعطيتها من العام دونك جزء منه صحيح هو فرط طرد، ولكن بتاع جمعيته مش بتاع استركتور كله. الان ما تبقيش على المستوى هذا، هو مش كان يولي ممثل بتاع جمعيه نتاعو، هو يولي ممثل مع جمعيه الكل، بتاع الجمعيه هذيك، وبالتالي لا من الجمعيه، مش مطلوب منه، مش مطلوب منه، مطلوب منه يمثل جمعيته اللي هي وصلته للبلاصه هذيك. بعديك اذا كان باش يتوق على الستركتور هذه مش بالضروره يجبر عليها مسؤول الجمعيه اللي هو من جهه هذيك، مش بالضروره نجم المجلس يعين وحده. دونك ماهيشي والقصه نتاع الستركتور قلنا مازال ماهيشي قرار، حتى ما نحبوا نوضحوها النقطه دي، نحبوا نوضحوها النقطه دي باش بعد ما يقولوش علاش ما تعملتش هذيك ما تعملتش. لازمنا نقول احنا قاعدين ندافعوا على الفكره هذه، ولكن اسكو باش تتقبل خاصه في الظروف اللي نخدموا فيها هذه. يعني حتى التحالف هذايا قال مقال قلت البارح، قال تحالف اقصى اليمين مع الرجعيه. بعض ملاحظات، وبعض ملاحظات هامه جدا خاصه للساده النواب بالنسبه للمقر المجلس. اقتراح القيروان هو شيء ما له سيبتاتر أنفاء ديشان، أنه نجددوا ونخرجوا من العاصمة ونبدأ بسوترانيزاسيون، لكن إذا كان نشوف الأمور بصفة واقعية تبعد المجلس عن مصادر القرار في خطر كبير، فهمت؟ سواء كان في مستوى تأثير على مصدر القرار وإلا في مستوى الحضور بالنسبة للأعضاء، وأنا فما خطر وقت تاخذ الأمور بصفة واقعية. جو فو فريمون أتيري فوت أتونسيون سو سو دونجي لا. دوزيام إيليمون بالنسبة للفصل الثامن، جاتيري فوت أتونسيون سو لا دانجوروزيتي دون تيرم. يتم تعيين أعضاء الجلسة العامة من غير المعينين بالصفة لمدة 5 سنوات. شو يعني؟ يعني المعينين بصفتهم مش محدد المدة، مدة عضويتهم في المجلس. شكون هما اللي مش معينين، اللي معينين بالصفة؟ هما أعضاء مجلس النواب، هم أعضاء النقابات، هم أعضاء، هم الخبراء، جاي كخبير ومش كذا. شو يعني؟ يعني جزء كبير من المجلس مش ينقلبوا ما نسميهم احنا، اسمحوا لي مش بنية فاسدة، مسامر تولي مصددة. اي نعم 5 سنين، لكن بالنسبة نشوفوا يعني الاحزاب كيفاش ماشي تعين نفس الاشخاص. حسب رأيي انه فما مشكلة هنا، وهذاك علاش في المقترحات التنقيح احنا اقترحنا تنحية كلمة من غير المعين بالصفة، خاصة الدرجة هو أنه جزء كبير إذا ما يكونوش اشتر ماشي يبقوا دائما هو نفس الأشخاص. هذه ملاحظة. ثلاثة بالنسبة للمنظمات الوطنية، نشوف أنه ضروري وجودها. علاش؟ لأنه المنظمات الوطنية عندهم علاقات بمنظمات نقابية سواء كانت المعارف ولا كذا في البلدان المقيمة، ونجموا يكونوا عندهم دور كبير في معناها يكونوا انكرو ترانسميسيون تاع لي ريفونديكاسيون تاع الجالية تجاه البلدان، فهمتني؟ الإقامة عن طريق النقابات وعن طريق كذا، وحنا بالتجربة أنه بصراحة كان عندهم دور، فهمتني؟ لكن حاجة ننبه لكم فيها نقطتين. مسألة حضور المرأة عندكم مبدأ دستوري اللي يقول لباريتي، ما تنساوهش، ارحم والديكم. اثنين باش تزدادوا انت مع المناصب يعني.
اثنين مش كل الطلبة. تكلمت على كل المنظمات، ما تكلموش على المنظمات الطلابية لأنه جزء من الجالية راهم طلاب، فهمتني؟ وبالنسبة لي ضروري أنه المنظمات الطلابية الأكثر تمثيلا يكونوا عندهم على الأقل عضو اللي كذلك يكون يتكلم باسم المشاكل متاع الطلبة، أو الطلبة عن جزء كبير وهام من الجالية، فهمتني؟ أنا حسب رأيي يلزم يكون ممثل للمنظمة الطلابية أكثر، فهمتني؟ معناها تمثيل حاجة بالنسبة لي حاجة ضرورية. هذا محمد سؤال. سؤال عن جيس. تفضل سي قبل كل شيء. الحمد لله مؤخرا مسألة شيء فما هذا لي فكرة قبل المجلس الأعلى للهجرة. أنا قعدت مشابه ما عرفش كيف قريت زلت بديت. راح حكاية زايدة تقول لك المجلس الأعلى للهجرة على دائرة انتخابية كما أمريكا ولا رأس دي ليرو على عضوين برك والنواب هم يكونوا أوفيسيال فيه اوتوماتيكمون يدخلوا فيه المجلس الأعلى للهجرة، معناتها مش يكون فيه كات بيرسون على الدائرة الانتخابية نتاع أمريكا ولا رأس دي ليرو. هذا اللي يهمني. جيت مؤخر. هي اش قلت لك جيت مؤخر؟ ما هي 10 تسعة وعشرين العشرة من الجمعيين. الدائرة الانتخابية. أمريكا كندا وبقية أوروبا بشوالي وثماش. لكن شنو ما شروط ال؟ شروط قلنا جيت مخر. دونك سي فوزي ما عادش مش يكونوا اثنين، مش يكونوا تسعة وماشيين للعشرة. معناها على الدائرة بتاعنا حاربنا على أساس أنهم بالضبط معناتها المجلس الوطني الأعلى قداش من مش يوليو على الدائرة بتاع على الكل 32 معناتها احنا أمريكا درس الأوروبا تولي فيها 10 من الناس والعشرين نتفرق على الدول الأخرين. وبالنسبة للشروط قالهم زميلي شروط لازم يكون الجمعيات فتح شروط مضبوطة. مدام لميا سي رمزي عودتنا مع 2011 عودتنا الحكومة التونسية بل العودة الصيفية تعطينا بالونات اختيارية تدلنا على ولا معناتها لا احنا لاهين بيكم نداوم مواد مي جوان جوية اوت بعد نرجع اوت كراسة تسكر وما عاد نجدوا حكي. تمش الحكومة التونسية عطاتش وقت الحظ بالنسبة للمجلس الأعلى للهجرة، خاطر المجلس الأعلى للهجرة قاعدين نحكيو فيه من عندنا توا قديم. تمش عطاتش ديدلاين للحكومة التونسية تقول فوالا أني مش ديدلاين نتايا مثلا آخر فيفري مارس أبريل 2017 هذا يلزم يكون موجود، ولا كالعادة مثلا نرجع 2017 نعاود نسمعكم من جديد نحكيو ونقعد ديما نحكيو. لا هو حققنا الحق. لا يا مسيرش. أحقاق للحق المرابية النواب بتاعكم هم اللي عطلوا، أنتم انتخبتوهم هم عطلوا مجلس الوطني للتنظيم من الخارج. علاش؟ خاطر رئيس الحكومة ده كان يحب يحطهم في الإنجازات متاعه في 100 يوم الأولى، ولكن كان يحب يحطهم في شكل أمر لأنه سهل عليه يقعد في الكابينة متاعه يعمل الأمر ويطلع في 100 يوم الأولانين ويقول أنجزت بالنسبة للتنظيم من الخارج. عندهم قداش من عام يطالبوا بمجلس هنا عملته لهم في 100 يوم الأولانية قدروا ما حشناش بيه في 100 يوم، حبوا يجيب قانون ويطيب على النار هذه عليه اللي وقع. دونك نحن الان في اخر البروسيسيس نورمالمون 4 جوان فما اجتماع للجمعيات، الموضوع تناقش في اللجان بشكل كافي. اعتقد انه اذا كان عملنا 4 جوان اليوم وانتهى بخلاصات واضحه تتقدم للجنه تونسي بالخارج تتعدى للجنة الاداره، احتمال نكونوا في اخر رمضان عندنا القانون منتهي من اللجنة بعد ذلك وقتاش يتعرض في الجلسة العامة هذايا هذايا ماهوش موضوع متروك لنحنا، هذايا موضوع متروك لمكتب المجلس حسب الأولويات نتاع الحكومة. في معناتها إذا كان طارد في آخر العام يكون موجود المجلس هذايا ينجم يكون موجود عمليا. انا نحب نضيف حاجه لهنا بحكم اني عضو في مكتب المجلس. ايوه احنا بالضبط مش عن وعود
بصراحة حرصت على أساس أنه هذا من المشاريع اللي تتعدى قبل العطلة البرلمانية، يعني قبل 25 جويلية برمجة على أساس أنه يتعدى قبل العطلة البرلمانية، يعني إن شاء الله قبل 25 جويلية يتعدى إلا إذا جات حاجات طارئة. إن شاء الله يا ربي ما يجي حد شيء تونس وربي تستر بلادنا وكل، إلا إذا جات حاجات طارئة. لكن هو من المشاريع اللي مبرمجة أني معناها تعرض على الجلسة العامة قبل 25 جويلية. احنا سي لحظه صغيره بعد احنا قاعدين كجمعيه معناتها ناقشنا مليح على حكايه الباريتي اون فام. هل انتم كنداء نحكي تو فيسك كنتم بالحكم تحكيوا شويه نداء نستعدوا كامل نواب الشعب بدل ما نحكيوا عن نداء والنهضه، هل انتم النداء والنهضه ماشيين في الباريتي اون فام في الكونساي ولا لا؟ وعلاش كل ممثلين الشعب ماشيين في الباريتي مش كنداء علاش سي منصور سي منصور وبعد سي منصور لانه هذا مشروع الحكومه ما نجموش نمسوه، هذا مازلنا ما ناقشناش علاش مش موجود هنا لانه مش احنا كتبنا هذا مشروع جامع الحكومه، لكن من بعد تنجموا تشوفوه في التغييرات اللي مش تجيو في التنقيحات والتعديلات اللي تجي في اللجنه، لكن هذا مشروع الحكومه مش مشروع اعضاء مجلس النواب. سي منصور وبعد سي منصور يعني حبيت نسأل يعني ما هي الجمعيات الوطنية الناشطة في مجال الهجرة؟ شنو المقصود بها؟ يعني هي نشاط جمعيات وطنية معناها في تونس تنشط في مجال الهجرة. ثم حاجة ثانية يعني ما جاوبناش الأخ على السؤال متاع ما هو جاوب على الممثل عن اللوتيكا ولا على الفلاحين، لكن اتحاد العمال إذا كان اتحاد العمال في يعني في الخارج معقول، لكن اتحاد العمال تاع عمال في تونس مش العمال احنا يعني علاش شنو يعني السبب تدخيله في المجلس؟ هذا سؤال اخر. ثم النواب وقع يعني انتقاد انه النواب نتاعنا اللي في المهجر يكونوا موجودين في المجلس هذا، يعني هو دور طبيعي، هما ديجا يعني هما يعني يمثلوا الجاليه لهنا باش يوصلوا صوت الجاليه. يقع تعديل علاش؟ لانه مش يقع كما قال الممثل عن جمعيه في المجلس، جمعيه مش تختار، الممثل يمثل الجمعيه نتاعو ما يمثلش الباقي، فبالتالي النواب نتاع المهجر سي توت افي لوجيك باش يكونوا في المجلس هذا وعندهم الحق، لانهم هما اللي مش يدافعوا زاد كذلك على حقوقنا. ما نتصورش انهم عندهم حقوق اخرى. نرجع لمشكله الاعضاء المعينين بالصفه ومش معينين بالصفه، يعني الاشكال هو في التصويت. اذا هذو الناس معينين باراشيتي ويدخلوا يصوتوا هون الاشكال، اذا ما يصوتوش مش مشكل. ما فماش الاعضاء المعينين بالصفه غير النواب، شكون هما؟ نعم المقصود بينهم النواب المعينين بالصفه. لا لا الغير معينين بالصفة الاخرين اللي هما كما الخبراء ولا لا لا مش بالصفة هذاك، حتى هذاك بالسي في، لا بالسي في وباش يتقدم من كل وزاد مازال ما وقعش توزيع الجغرافي نتاع الخبراء، يعني هما زاد باش يكونوا من التونسيين الموجودين في الخارج ماهمش يعني الناس اللي نقصد به هما يعني الناس التركيبه اللي هما موجودين في تركيبه المجلس هذايا واللي هما يعني معينين مثلا من طرف الحكومه ولا مش عارف رئيس شو اسمه المدير نتاع المدير المجلس هذايا هو يعني دوره اداري نصوا عليه سي لوجيك لانه ما عندوش الحق يصوت لانه ماهوش من المهاجري، لكن الناس اللي مش يكونوا اعضاء في المجلس هذايا وما همش من الهجره ما يحقهمش ان يصوتوا، هذا لازم يتوضح في القانون هذا. سي منصور ماشي en fait quand on prend la vie d'un étranger qui nous en tant qu'immigré vivons ici et j'essaie de projeter ma vie sur ce projet là parce que j'aime bien focaliser sur les intérêts, parce que bon, tout ce qui est structurel, administratif, tout ça, ça se discute, il y a moyen de trouver des consensus. Mais l'essentiel c'est du projet, c'est ça, c'est nos intérêts ici. Et que je trouve, elles sont un petit peu focalisées ou concentrées dans l'article 2, les trois points. Et puis, si je fais le partage, je dirais, sans toucher, on est tous, on aime notre pays, on veut tout faire pour... que ce soit aider, que ce soit faire n'importe quoi. Mais l'essentiel, c'est
quand je fais le partage, je dirais il y a 80% de notre vie, elle est ici, il y a 10% qu'on réserve au pays. Mais dans les 80% qu'on vit ici, dans les trois articles, je trouve, et je l'ai tracé, il n'y a que le mot « al-aynaya bil-muqim ». Mais quel mot « al-aynaya » quand on veut, disons, s'occuper de quelque chose, il y a deux points importants, c'est les moyens et les compétences. Et quand je regarde maintenant, je vais dans la composition de ce conseil, et je vais toucher surtout nos représentants dans les associations ici. Bon, le reste, le nombre, donc je pense que pas mal d'amis ici et de collègues, ils sont venus là-dessus, je ne vais pas revenir. Mais disons le choix des représentants des associations. Vous avez dit qu'il y a des critères que vous avez cités, monsieur. Donc concernant l'association, disons qu'elle doit avoir des statuts en règle et ainsi de suite, et puis des déclarations fiscales en règle et ainsi de suite. Mais la personne qui va représenter cette association-là, il faut imposer, disons, des compétences. Moi, je ne veux pas, quelle qu'il soit l'association, elle peut avoir des, comme vous dites là, en Suisse, ils ont les moyens, en Belgique ou en France, ils ont les moyens, mais le monsieur qui préside cette association-là, ouais, il est incompétent. Parce que les problèmes de l'immigration ici, elles sont énormes. Il y a le décrochage scolaire, il y a le problème familial, il y a, je pense, et que soit notre, c'est Ali Belhaj, il est au courant de tous ces problèmes-là, et ici, c'est énorme. Et là, on met peu de moyens, et disons, on ne se focalise pas sur l'essentiel de ce sujet-là. La structure et l'administration et tout ça, pour moi, c'est secondaire. Mais l'essentiel, c'est ça. Et là, on le passe vraiment au-dessus, l'Aïnaïa, et puis des représentants. Mais ça, c'est le danger, parce qu'on va faire, si vous faites cette structure de cette façon-là, au bout de 2-3 ans, on va trouver des gens qui dans une structure qui, excusez-moi le mot, peut-être un peu vulgaire, ils foutent rien. Et on revient, disons, à la même chose. Alors moi, le point important, pour moi, c'est la compétence des gens, surtout les représentants des associations, il faut qu'elles soient avérées. Et que ces gens-là sont vraiment reconnus pour leurs compétences pour travailler avec et disons, aborder les sujets de l'immigration. Ça, c'est le point important. Deuxième point, et j'aurais bien aimé aussi, en tant que représentant, on aurait bien aimé avoir votre propre lecture sur ce projet-là. Parce que si vous nous donnez votre propre lecture et on comprend vos idées, on saura comment être derrière vous. Mais là, bon, vous avez donné un petit peu des bribes comme ça, du morceau sur ce que vous pensez. Mais donnez-nous votre propre lecture et les choses que vous allez, le jour où on va discuter ce sujet-là à l'ARP, vous allez défendre cette ligne-là. On a besoin de connaître votre ligne concernant ce projet-là. Et personnellement, peut-être que j'ai mal compris, mais je ne vois pas votre ligne concernant ce projet-là. Voilà, ça c'est mes questions. Oui, madame. أول حاجة رحب بكم في الجالية متاعكم اللي تشوفكم راغمة معناها. معناها رحب بكم أما في نفس الوقت عندي لومة عليكم إنه ما نشوفكمش كيما لازم. إيش يقولوا الدول الأخرى؟ إذا نشوفنا جينا ثلاث مرات تقريبا في الموضوع. لا هذا لو في الموضوع معناتها دور المجلس انه نراهم احنا مش خارج على الموضوع. طيب انا ملاحظاتي في القانون هذا اول حاجه مجلس استشاري عندي مشكله مع كلمه استشاري يعني في تونس لما حاجه نحبوا نحطوها في القانون نقولوا عليها استشاري بعدها على كل شيء تنفيذي تولي استشاري معناتها راك كلاسيتها معناها راهي ابعث واستناني ونجي هذاك علاش ما يفرقش المركزيه او اللامركزيه في حاله انه استشاري في القروان في سيدي بوزيد في صفاقس في العاصمه كيف خاطر قالوا لك استشاري معناها ابعث واستنى وتو يجاوبوك هذا علاش انا ما نشوفش اذا كانوا باش يقعد استشاري ما نشوفش في العاصمه ولا في القروان كيف انا نحب نعرف يمكن انا جيت متاخر معناتها كان انتم حكيتوا فيه الموضوع قولوا لي بس شكون اللي باش يختار الجمعيات هذوما حكينا فيه حكينا فيه اوكي جيت متاخر مش لازم تجاوبوني بعد من اخر حاجه النواب انا نحب نفهم طو انا نائب انتخبته هو ممثل في المجلس سيبيا المفروض يدافع على شنو وظيفته في مجلس كما هذا مره اخرى تكرار وظيفي شنو يقدم طو انا
فما نواب مانيش نحكي عليكم، فما نواب يقوموا بواجبهم، فما نواب ما يقوموش بواجبهم، مش انا باش نحاسبهم، بعديك الانتخابات هي اللي تفرز، وبعد الاحزاب تعرف تقيم نوابها. انا مش قلت التكرار الوظيفي اللي يحدث ما نشوفش الليتيليتي نتاعو، معناه يكون في المجلس والله يدافع، بعد يجي لهنا يتصور ويدافع، الا في حاله انكم مش تبقيو عليه استشاري، فاستشاري استشاري مانيش باش نقدمه ياسر. الكفاءات، الكفاءات باش نعرف باش يختاروهم عن النورمال ما يقدموا دي سي في ويكون فما تخصصات وباش يختاروا من التخصصات هذيا. شنو احنا اللي يضمن انه الكفاءات ما تكونش عندها تبعيه حزبيه؟ معناتها يجم يكون واحد قريب لي انا كما واحده متحزبه وقريب الحزب فلان وقريب وكل واحد يضرب علي، فهذا شنو الحاجه اللي تخلينا نجمو نضمنو انه انسان عادي كفاءه تجم تتقدم وتلقى حظوظها؟ وشكرا. بربي جوست رمارك، قال لي لي اسوسياسيون دواف افوار اون ترانسبارونس لهنا يا اخي. نهضة ونداء عندهم ترانسبارونس في تونس؟ طالبينها للعباد لهنا؟ ترانسبارونس معناتها فينونسيير بيان ايفيدامون، قال لا ترانسبارونس فينونسيير. نهضة ونداء عندكم ترانسبارونس فينونسيير في تونس؟ أو موان القانون اللي ينظم الأحزاب هذاك قايم بدوره المقدم، تنجم تسأله، أما أو موان ثم قانون ينظم تمويل الأحزاب تنجم ترجع له وتشوف هل عندهم ترانسبارونس ولا. السؤال هذا يتسأل للجهة الإدارية والمالية اللي هي تبع اللي هي ينتج على القانون هذا، مش عنا احنا الإجابة. بالنسبة للأسئلة، الأسئلة اللي طرحت، نعطي ملاحظة فقط بالنسبة للسؤال اللي طرحه سيمونس، لأنه ما تحدثناش، تحدثنا على تركيبة لكن على مستوى المهام فعلا سيمونس طرح مشكلة هامة جدا على مسألة المهام. نتعدى مشكلة استشارة أو غير استشارة، والاستشارة تلزم الإكزيكيوتيف ولا لا، نتعدى المشكلة هذه. لكن بصراحة ولذلك احنا في المقترح اللي زي ما نضمه اللي عندكم هنا في الواحد نقوله نزيدوا النقطة الثالثة، المساهمة في الدفاع عن حقوق ومصالح التونسيات والتونسيين المقيمين بالخارج. معناها فعلا انه في المشروع ما يتحدث الا العنايه باللغه اللي تعرفوها قبل، فهمت؟ معناها شفنا انه معناها عرضا المشاكل كان بصفه عرضيه مش لها مشاكل الجاريه. احنا نقترح انه فعلا تكون نقطه واضحه من مهام المجلس هو المساهمه في الدفاع عن حقوق ومصالح التونسيات والتونسيين بالخارج. معناها يلزم ضروري معناه يكون من مهام نتاعو حاجة واضحة ما هيش عربية. معناها المساهمة في الدفاع عن حقوق ومصالح التونسيات والتونسيين المقيمين بالخارج. وإلا الذين أقاموا في الخارج سالفا، هذه المشكلة ما تدخلش أنت عليها المسلم عمر معين وخذوا الغدخات نتاعهم ورجعوا لتونس وبعشين لا ذاك يتسلاو من المقيمين بالخارج بطريقة متاحة لأنهم جزء منهم. مقيمين بتونس لكن سابقا كانوا مقيمين بالخارج وكان وعندهم حقوق مربوطة بالخارج بأخذ الأمر. أنا في المهام، في المهام ضروري أن نضيفه، لا شك في ذلك أن ضروري يقع إضافة النقطة هذه بصفة واضحة. سمحت سي سلوز بالنسبة للمهام خاصة بالنسبة لسكي كونسيرن لي كومبيتونس دي بيرسون qui se représente, il faut être strict là-dessus. Un CV bien fourni, et ce n'est pas parce que l'association est grande qu'elle doit être représentée dans le... Je suis d'accord avec vous, mais en réalité, c'est ce qui est le problème. C'est ce qui est le problème. Et après, on va donner aux amis pour qu'ils répondent sur les questions. Merci. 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 أنا مش نتكلم مش بصيفتي، مش نتكلم كمواطن، مانيش نعيش في الخارج لازم، أما في الوقت، بتاتا وصي بور نو با كريي دي فريستري، جو دي وصي بارلي أو فرونسي. ميرسي. فوالا، دونك ما رومارك أو فيت، إل با سانتيريسي أ دي زيسبي أورغانيزاسيونيل دي ستركتور. Une petite compétence là-dessus et je souhaite vous faire part de certaines remarques qui pourraient
Donc, j'allais au bâtiment. Là, vous ne m'entendez pas. Oui, oui, là, c'est bon. Non, mais... Que dire au fond de la salle? Que dire au fond de la salle? Il faut crier plus fort. Donc, des remarques par rapport à des aspects structurels et d'organisation qui pourraient effectivement poser problème. D'après ce que j'ai compris, l'organisation pensée ou proposée est une organisation à double tête. Un président de conseil et un directeur exécutif, ou un qui a le rang de directeur général. Voilà un modèle où ça ne va pas fonctionner. Vous savez, quand il y a deux têtes sur une structure quelconque, qui va être ce conseil-là doit avoir des retombées sur, vient d'avoir des relations intenses avec les structures tunisiennes particulièrement, qui va le faire? Et quelle est la position du directeur exécutif par rapport au président du conseil? Ne serait-il pas plus approprié de penser un président et un secrétaire général? Le secrétaire général, c'est la continuité de l'administration. Le président, c'est la représentation. On a un président en bonne et due forme. Donc ça, c'est une remarque sur la composition structurelle. Deuxième remarque, je pense que parmi les administrations tunisiennes qui sont en grande relation avec tout ce qui est tunisien à l'étranger, c'est les affaires étrangères, c'est la finance, douane, etc. C'est le transport, pour ne pas bien sûr parler des affaires sociales, bien que bien sûr, ici j'ouvre une parenthèse, il y a une bonne partie des Tunisiens à l'étranger qui n'aiment pas que ça soit, que cette structure soit rattachée aux affaires sociales pour ne pas les considérer comme des cas sociaux, etc. Donc que dire de mettre le siège à Kérouan, sans préjudice aucun à la ville, hein, mais par rapport au stéréotype ambiant. Donc, je suis étonné de ne pas voir des liens avec l'administration tunisienne. Est-ce que derrière ce conseil, il n'y a pas une logique de conflit? Parce que je n'ai pas senti dans la construction du conseil, quand si on a pensé, c'est ça, il y a le conseil des Tunisiens à l'étranger, mais pour défendre leurs intérêts. Donc, leur intérêt auprès de qui? Donc, je n'ai pas. Peut-être vous me dites par après qu'à chaque fois vous avez besoin d'un ministère quelconque ou d'une administration quelconque, vous lui faites appel et ainsi de suite. Donc, voilà mes remarques par rapport au fonctionnement de ce conseil. Et bien sûr, ici, je le répète, sans ma casquette administrative. Par rapport à... Mais avec toute l'expérience de cette casquette. Elle n'est pas aussi ancienne que ça. Oui. Mais moi, je vais commencer par quelque chose qui m'a beaucoup sincèrement touchée. Le fait de donner en fait notre avis par rapport à ce conseil. Je vais commencer par là. Effectivement, monsieur, je pense que notre droit, justement, c'est de vous dire au moins qu'est-ce qu'on pense de ce conseil. Personnellement, je vais m'arrêter sur ce point et je vais donner qu'est-ce que j'en pense en fait de ce conseil. Je pense personnellement que je suis, comme j'ai expliqué à mademoiselle tout à l'heure, que moi je suis contre l'appellation d'un conseil national, mais plutôt d'un conseil supérieur. J'ai expliqué les raisons. Moi, j'ai envie que ce conseil reflète vraiment
pas seulement une association ou 10 associations dans la circonscription Amérique, Canada et reste de l'Europe, mais plutôt d'une centaine et, des milliers d'associations. Parce que je suis certain que dans notre circonscription, dans 23 pays de cette circonscription, il y a minimum en fait 100 associations. Et j'ai envie que ce conseil reflète le maximum en fait de directives de ces associations. Donc moi je suis pour un conseil supérieur. De même, je suis en fait, et autre chose, je pense que l'appeler national, on est tous des nationaux, on n'a pas besoin de le rappeler à chaque fois qu'il y a un conseil national. On est des nationaux, quand on vit à l'étranger ou en Tunisie, pour moi, ça ne changera rien du tout. Deux, je souhaiterais que ce conseil jouera plutôt un rôle décisif, donc que le rôle ne s'arrête pas à un rôle consultatif. Justement parce que j'ai envie que ce conseil, par la suite, pourquoi pas, se transformera. Et c'est notre rêve à un ministère. On est à plus qu'un million deux cent mille. Pourquoi, en fait, on n'a pas un ministère approprié aux Tunisiens résidant à l'étranger? Pourquoi, chaque fois qu'il y a quelque chose qui est lié aux Tunisiens à l'étranger, on doit, en fait, se balader entre au moins trois ministères? Pourquoi on n'a pas un ministère où toutes nos affaires sont localisées, en fait, et focalisées dedans? 3. Je souhaiterais élargir en fait le nombre d'associations. Comme j'ai dit, peut-être on a maintenant 10, mais pourquoi en fait limiter le nombre à 16? Pourquoi en fait on n'a pas le double, par exemple, d'associations? C'est un conseil. Moi, je suis assesseur du président chargé de la relation avec la société civile. Et j'y crois au rôle de la société civile. Je pense que maintenant, si on veut vraiment avancer, il faut compter, il faut se baser, il faut en fait faire confiance à la société civile tunisienne. Et moi, je suis de l'avis qui dit pourquoi en fait limiter le nombre d'associations à 18. Que les représentants du peuple restent ou partent de ce conseil, mais pour moi, ça ne changera pas quelque chose. Mais le plus important pour moi, c'est élargir le nombre d'associations et le nombre des représentants des associations qui seront présents dans ce conseil. Autre chose, je suis tout à fait d'accord avec l'avis de M. Ali Belhaj, qui dit en fait que moi personnellement je suis pour avoir un représentant de chaque ministère qui s'occupe des Tunisiens à l'étranger. Parce que je n'ai pas envie que chaque fois qu'il y a un problème ou il y a un problème qui se met en fait sur la table, on va se dire, on va appeler un représentant d'une telle ministère. Aujourd'hui il vous envoie X, le lendemain il vous envoie Y, et là, il n'y a pas de continuité. La personne en fait qui s'occupe du dossier aujourd'hui, le lendemain il se peut que c'est pas lui en fait qui va être envoyé, et je crains que justement on va pas avoir des résultats en fait efficaces. Donc moi je suis pour avoir plutôt des représentants de chaque ministère. Des administrations qui s'occupent en impact direct. Tout à fait. Je suis tout à fait pour. Donc voilà, ça en ce qui concerne en fait mon avis personnel par rapport à ce conseil. Je suis aussi de l'avis qui dit que ce conseil doit être vraiment fait et voté, et il passera devant en fait la plénière avant les vacances parlementaires, donc avant le 25 juillet. Je suis, je pense, comme tous les autres membres, en fait, comme les autres députés représentant les Tunisiens résidant à l'étranger, on est tout à fait, en fait, d'accord qu'il faut passer cette loi aussi rapidement que possible. Surtout que ce point de conseil, de la création d'un conseil, il figure, si je dois parler, en fait, de Nivetos, alors que j'aime pas, c'est le point numéro un de nos promesses électorales. Donc moi, je souhaiterais vraiment que ce conseil, en fait, soit le plus rapidement possible opérationnel. Donc ça, en ce qui concerne, en fait, mon avis par rapport à ce conseil national, jusqu'à présent, c'est l'appellation, en fait, qui nous a été envoyée par l'exécutif. Je n'ai pas le droit de le changer avant qu'elle passera, en fait, devant la commission et devant la plénière. Donc c'est mon avis par rapport au conseil national des Tunisiens résidant à l'étranger. Voilà. Et monsieur, je vous remercie de nous tirer notre attention par rapport au CV des représentants. Je trouve que c'est une remarque très, très pertinente. Sincèrement, je n'ai pas pensé, et je vous remercie. Oui, donc peut-être que je vais enchaîner dans la même direction. Notre avis sur ce projet, personnellement, j'ai essayé de ne pas parler de mon avis jusqu'à maintenant. Mais c'est encore logique de parler de mon avis parce que je suis élu
vous avez participé donc, à mon élection, vous avez le droit de savoir mon avis sur ce point et sur l'autre. Personnellement, mais le problème que j'ai présidé les deux sous-commissions qui ont travaillé ce projet, donc ce que j'ai exposé jusqu'à maintenant, c'est en fait l'avis collectif des députés qui ont travaillé dans ces deux commissions. Mais il y a deux points où j'ai pas gagné sur tous les points, si on veut. Moi, j'étais contre que les députés seront nommés d'office dans ce conseil. J'étais pour la séparation entre l'exécutif et ce qui est là, et l'exécutif, par exemple. C'est lié au gouvernement. Nous, les députés, nous avons notre travail. On n'a pas le temps. C'est un des chercheurs, si vous voulez, mais non, personnel. OK. Personnel. Autre chose, si vous voulez, la. Non, non. Mais c'est.